गुजारिश करता हूँ बुलबुल बाग मदीना जनाब मोहतरम मोहम्मद जैन अलवी साहिब तशरीफ लाएं और करीम आका की बारगाह में मुख्तसर आदरी पेश करें। इंशाल्लाह इनके बाद मोहसिन रजा अलवी साहिब को समाप्त करेंगे। मोहब्बत के साथ इस्तकबाल कीजिएगा सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں مشکور ہوں ناصر بھائی کا جنہوں نے مجھے حاضری کا موقع دیا میرے لیے اللہ سے دعا ہے میرا پڑھنا آپ کا سننا قبول و منظور فرمائے ماشاء اللہ سبھی سرکار کے دیوانے بیٹھے ہیں اور دیوانے ہونے کا ثبوت ہے درود پاک سب سے بڑی نعت ہے اور مل کے پڑھنا ہے انشاءاللہ پڑھیے صلی اللہ علیہ وسلم رسول اللہ علیکا یا حبیب اللہ ایک بڑی حسر ربائی توڑنے نظر کرل گاما ہے ایک بڑی اکھو درہ سبحان اللہ جندہ جگ پریوان آئیں जिंदा जग परवानाए जिंदा जग परवानाए जिंदा जग पर محفل ملا دے چاہے الحمدللہ تیارے ٹھلے ہو کے بیٹھے ہو انہیں مزہ نہیں ہے نا سجا سلامت ہے میرے آستے نہیں حضور آستے اے پنجتن نا دا پنجتن پاک دے نام دا پنجا کٹو ہاں بار جدا سلامت ہے پتہ لگے ملا دے چاہے ہو تو چنڈے بنا کے ادھر آلے ادھر کٹو بار چنڈے بنا کے نا ہے بابا زہرا دا غسنے دا نانا بابا زہرا دا غسنے دا نانا کلام میں پیش کرنا ہے جلدی جلدی ٹائم شارٹ ہے ایک کلام جڑا دلوں سوندا ہے نا وہ واقعی مدینے پہنچ جاندا ہے تے جن نے ان مدینے جانا ہے وہ میرے نال مل کے پڑے گا انشاءاللہ خوبصورت کلام ہاں مدینہ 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 آقا میرے آقا مجھے طیبہ میں بلا لو بلا لو آقا
मदीना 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 मैं एंड शेर पढ़ना शेर के बाद माइक छोड़ देना दे करम खुश बख्तात सुल्तान मदीने वाले दे मत और किसी शहर की रोना दे सुना जिन्हें शहर मदीना वेखे है ना सदा